ریگزار۔ مستریں و غلط فہمی مئے ایش ایں، یا شرم سادگی گوشے یا عقل مندی کہ یک مردمے گوشی من سیاسی مردمے آں و راج دوستے آں، من تو آئی ءَ قبول کناں۔ پرچا کہ اولی ہبر منی اعتراض و ایش ایں کہ اے سیاست کہ ادا بوگا ایں، من و ایشی ءَ سیاست ءِ ہما مفہوم ءَ نزوراں۔ و دومی ہبر ایش ایں کہ اے مردم کہ راج دوستی ءِ دعویٰ کنگا آں، آیا تو چے گوشے؟ آ کیلیبر ءِ سرا پورا کاہاں کہ آ راج دوستاں؟ بلے منا چوشیں مردم نظرا نئے، پرچا کہ یک مردمے کہ وتی چیانی تہا، لٹریچر ءِ تہا، وتی جند ءِ زبان ءِ بدلا دگہ زبانے استعمال کن، چریشی ءَ زبان ءَ گوں مستریں دشمنی بوت نہ کن۔ آ دگہ زبانانی گوما دوستی ءِ ثبوت ءَ چون داں؟ مطلب، ما وتی زبان، لٹریچر ءَ اگاں زیادہ اناں تو دو زبان ءَ و چاپ کت کناں کہ آ بلوچی بہ باں، بلوچستان ءِ زبان بہ باں۔ ما و سئے زبان ءَ ہم چاپ کت کناں۔ اگاں چار زبان ءَ ما چاریناں ہم چاپ کت کناں۔ بلے ایشی اگاں ما ہچ نہ کناں، دو زبان ءَ و چاپ کت کناں۔ دگہ یک راج دوست ادارہ آ دگہ دو زبان ءَ وتی لٹریچر ءَ چاپ بکن۔ ایشی واسطہ منی خیال ءَ اے بہانہ یا نیمونی جندے نہ ایں۔ مسئلہ صرف ایش ایں کہ تئی زبان ءَ گوں تئی محبت چنچکیں، آئی کساس چی ایں، صرف ہمے ظاہر بی، دگہ ہچ۔ نہ ادا سیاست ظاہر بی و نہ دگہ ادا قوم پرستی ظاہر بی۔ ریگزار۔